کلے ولی اللہ کن روایت میں چار ہزار کن میں چار سو وقت جا کھوس ویٹا انہوں نے گردن جھکایا سبحان اللہ عبدالقادر جیلانی تجھو قدم اساجے گردن تے پر بنی اکھن تے قدم حکمت کرے ونے آواز ایکڑو بزرگ تھو چلے ماں گردن جھکایو قدم مبارک جو انکار بھی نہ کیو پر دل میں ارادو کیو ماں غوثل آزم دستگیر چکو ایو اعلان کہو آ قدمی حاضر اللہ رقبت کلے ولی اللہ ایو برا با ای سجا برا بلا بینی مجھے اکھل دے بھی قدم بلا راسی مجھے بکھے دے بھی قدم برا دل میرا تو کہی تیا تصدیق کیکھو کیا مراقبہ کرے مدینے بارے سیخو دستگیر دے قدم جے بارے میں پچھا دو کرا مراقب کرے جڑے جو ویٹھو مجھے کریم جو دیدار تھی معرفت جو جاڑو ہو دیدار کرے عرض کہیں تو صحیح تجھے بچے غوثل آدم دستگیر رہے اعلان کہو آ ان جی تو وضاحت فرمایو تو مجھے کریمن فرمایو صدق شیخ فکیفا وہو کتبہو اندر آ شیخ شیخ جبا بزرگ کی شیخ جبا اگوار کی شیخ جبا بندے کی شیخ جبا اگوار کی بابو کریم قائد آجے سردار فرمایو او شیخ بابو بے سبانی سچ چھوا ایو اللہ جو ودو کتبا اندر راو انہ جی سبال یو کوئی نمہ مدینے ور سائی کا دو آیا حکمت کرے ولی آیا جے جی سبال مدینے ور سائی کرے او جے جے کلن پاکر تے تھپا مدینے وارو سائی آنے حکمت کرے ونے آوازا واہ مرشد محمد عاشق علی شاہ جیلانی جنت البکیا وارا اسا سبنی کے در وری یومت رائے ویو تال نبی توا اولاد علی توا جنے حسن حسین جو دریا پلا توا انہم دستگیر پیدا تھی توا اللہ جو کامل ولیہ جے جو نالو حضرت شیخ سلیمان توسیوی وہ حضرت شیخ سلیمان آئے نقش بندی باجے ممبر دے چڑی تقریر تو کرے تقریر جو کرے پیوتا ہزارے مرید کوہے نو دولا ٹھائیو پیا جن کوہو نو کوہو نو اچن جو پیا تا ہلو تکڑ میں ہلو مرشد جو ہلی خطاب بدھو تا ہکڑو رستے تے ہمرا بھی دھو انہ کا پوچھائی ہے نے کانے کو وجہ کہ ماں تا ہی تے رستے تے بھی دھو آیا تا کانے تھا وجہ جیسا جو مرشد آئے ہوا حضرت شیخ سلیمان دوسی بھی وہ تقریر تو کرے کتاب دڑ جلائے حلد ہے انہیں جو زہا چھونا حلد حلو تعلو بزرگ جی علی زیارہ تکیا
हिन जो जॾहिं इहो इरादो करे उन्हनि सां गॾियो पियो वञे उन्हनि खे चयई उन्हनि चयो त असांजो मुर्शिद हेतिरो कमाल वारो हेतिरो कमाल वारो असांजो मुर्शिद हिन मर्तबे वारो हिन मर्तबे वारो उहो जेको गॾियो पियो वञे उन्हनि चयो त यार ॻाल्हि ॿुधी अथव माया दस्तगीर जो मुरी थो हिते हो रहिया सुभाणे लाइ चवणी अथव असांजे मुर्शिद ते दस्तगीर जो कदम न आहे असांजो मुर्शिद वॾी ॻाल्हि आहे वॾे कमाल वारो आहे जॾहिं जो इहा कचहरी थी दस्तगीर जे मुरीद चयो ठीकु आहे तव्हां न खमजो तव्हांजी मर्ज़ी आहे न कोट चवनि था त जॾहिं हुन अलाह जे कामिल वलीअ जे दरबार जे अंदरि एंट्री थियासीं दाख़िल थियणो त उहो हज़रत शेख सुलेमान तोदीवी तकरीर पियो करे तकरीर कंदे कंदे लफ़्ज़ छा चए ओ जमायत वारो हिन मोढे निहारियो मुंहिंजे मुरीदनि में बद बद मुरीद बि अथव मुझे मुरीदनि में बद बद मुरीद बि आहिनि जेके चवनि था इन शेख सुलेमान ते दस्तगीर जो कदम न आहे जेके मुरीद मूंखे वली नथा सम्झनि अरे गौसल आज़म दस्तगीर जो कदम न हूंदो त मां शेख सुलेमान वली कीअं थींदो मां वली ऐं तॾहिं आहियां जॾहिं दस्तगीर जो कदम आहे मुझे मुर्शिद दस्तगीर जे कदम जो इनकार न कयो मुझे मुर्शिद दस्तगीर जे कदम जो इनकार न कयो बाक़ी तव्हां मीरपुर वारो इहा ॻाल्हि यादि करे छॾियो जेको चवे थो कदम न आहे उहो वली न आहे त हुनजो दुख छाजो थो हथ मथे करे वञे छोजो दस्तगीर जो कदम आहे वली ते जेको चवे थो मुंहिंजे मुर्शिद ते कदम आहे जेको चवे मुर्शिद ते कदम आहे त पोइ वेर छा थी आहे दुख छा छा पोइ आहे त बस असां बि आहे दस्तगीर सोड़े फरमायो त मुंहिंजो कदम हर वलीअ ते आहे हाणे हेॾे मोॾे में हाणे तव्हां दस्तगीर सोड़े अॻु में ई ॻाल्हि निर्वार करे छॾी त बाक़ी कहिड़ी दस्तगीर सोड़े फरमायो मुंहिंजो कदम वलीअ ते नक्शबंदी सिलसिले जो सरदार
हीअ रिवायत ॿुधो दिलि ठरी पवंदव। कादरी हुजे, लक्षपति हुजे, चिश्ती हुजे, सौरवर्दी हुजे, इहे असांजे अखियुनि जा नूर अथई। हे लफ़्ज़ यादि करे छॾ। गौसला आज़म दस्तगीर, महबूबे सुभानी, कुतुबे रब्बानी, सौ साल अॻिते, सौ साल अॻिते पाण कागज़ कलम खणी लिखी ॾिनो हो त नक्शबंदी सिलसिले जो सरदार हूंदो जेको हज़रत शेख बहावद्दीन नक्शबंदी, उहो मां अब्दुल कादर जीलानी वटां फैज़ वठंदो। حضرت بہاءالدین نقشبندی تو چوے میں مرید آیا حضرت شیخ سید امیر کلال ماں پانچے مرشد کے ونی چاہیو تا ایڑو ورت دے ایڑو ورت دے مجھے ہن دل تے اللہ کے نالے جو نقش ٹھائے مجھے مرشد مکھے ورت دینو یہ حضرت بہاءالدین نقشبندی رحمت اللہ علیہ پانچے کتاب میں حضرت عبدالقادر اربلی رحمت اللہ علیہ بھی لکھو تفری القادر میں چوے تو غوث اعظم دستگیر بعد میں مئو سبحانی پانچے مزار میں سجی چکا ہوں مرشد امیر کلال تو چوے اے فلاڑو ورت کر تجھے دل کے نقش ٹھاندو چوے تو تا ڈاڈو نقش کے لائے ہیلا ہلائے چھڈیا پر رب جے عزت جو قسم کا بھی شے حاصل کرے نہ سکس مجھے قلب تے اللہ کے نالے جو نقش نہ تھیا ماں کھڑی جنگل کا کئی حضرت بہاءالدین نقشبندی رحمت اللہ علیہ تو چوے ماں روئی دے مجھے دل تڑپے پئی کیڑو کو کامل ملے تجھے کو منزل مقصود تے پجائے چھا کیا ہلندو رہیو چوے تو تپو چڑھے ماں جو ہی رستے سا ونیا پیو تا ہکڑو نورانی چہرے سا ڈٹھم تا ہکڑو بزرگ اچے پیو ماں لو بھی تو لفظ چون تو اچے اگ سے نی یا غوث العظم اگ سے نی یا غوث العظم یہ چون تو اگ تے جو اچے پیو جدے جو ماں کلا دے جو آئیو یہ جو ڈٹھم تو وہ اللہ جو کامل ولی حضرت خواجہ کھیتر رہو ہتھ متے کرے ونے آواز حضرت خواجہ گلایو جے کو ہر وقت بے پر یہ چھ نماز بیت اللہ میں پڑھ دو مگر بھئی شاہ روز رسول اللہ وقت مسجد نبوی میں پڑھ دو خواجہ کسر چوے تو تم آپا جے بازر کے ذریعے ادا میں آپیو اڈامیا اچا پیو اڈامیا پیو اچا تا ہکڑے دیہاڑے حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ تقریر پیو کرے بیٹھے سجی جماعت دے موڑے نہاریو جے تو تے جڑے غوث اعظم دستگیر تقریر پیو کرے ماں پاسو کے ذریعے اڈامیا پیو اچا تا خواجہ خضر تو چوے تا دستگیر مکھے حق لکھائی ہتھ متے کرے او بنی اسرائیل جا ولی کیٹ لیا اج محمدی ولی جی تقریر بدھی ہتھ متے کرے ودی آواز حضرت خواجہ خضر تو چوے تے کے بھی منزل مو اج دل جا جے کے مطلب ہوا عبدالقادر جی
जीलानी अचे कचर ये में वेण सा तुझे हुआ पूरा पूरा जने जो हिया चाहियो दिटम तो हजरत ख्वाजा खिजरा शाह नक्शबंद चवे ख्वाजा खिजर काने तो वजे حضرت خواجہ خضر چیز وہ حضور غوث پاک جے حضور دے وجو نتمتہ کرے وڈے آواز ہلو اللہ سائیں تا جو بدھڑ یہ موضوع پورا گیا ڈاڈیا بھیج دا سہیرے دا ڈاڈا رائے پر حکمت کرے وڈی آواز آ وڈی رحمت سائیں وڈی آواز آ تا میر پر باٹھلے وارا وڈڑا تے چھڈ پر ننڈڑا ہی بھیج دا سہیرے دے دارو ہڑو ہڑا دا جو دل پھڑے وچ دستگیر جو مرید سبھی کا مت نظر یہ جگہ میں روایت تو پیش کیا یا وڈن وڈن مفسر نہیں اللہ کے کامل ولیان کی روایت ہے توجہ ثابت ہو وہ شاہ نقشبند تو چوے تو ما حضور غوث پاک رضی اللہ تعالی جو حضور میں آئے ڈاٹو رنو عرض کہے ماں صحیح مہربانی تھی محبوب سبحانی کتب ربانی دیدار کرائے حکمت کرے وڈی آواز ان شاہ نقشبند کے دیدار کرائے تیرے سجی جمعی تیرے مونے نہاریو غوث العظم دستگیر محبوب سبحانی کتب ربانی کنٹیل نورانی سیدنا مجھے مرشد عبدالقادر جیلانی باجو اے حد پاک کھڑی ان شاہ نقش پتہ جے ان دلواری جگہ دے یہ زور سا یہ جو جمعی تو ان چے دل منک تو اللہ حکمتے کرے لفظ تو بدایا ہی تھی سکے اگ میں تو نبود ہو جے توجہ سامت ہو تجنے غوث العظم دستگیر یہ جو پاجو حت مبارک جو نقشو یہ جو آیو تو مجھے زبان تو نکتو اللہ دل میں بھی نکتو اللہ رب جے عزت جو قسمہ دستگیر جو یہ حت مبارک لگر مکہ شاہ نقش پتہ تو جنے مکہ انہیں وقت خدا جو دی